او گنڈو بلے کل برا۔ او ارے مما باتوں بلے کمبان۔ کہ کل برے گڑا کمبان۔ او سبز تو گونو نو انین۔ ہم کولی گوں ہمے رمبان۔ اے ملک ہمارا تا۔ شرفمندیں چاروکاں، شما چارگ ءَ گدروشی ءِ پوائنٹ ءَ، من شمئے کستر امجد مراد، کند و بچکند مراگش ءِ توکا یک برے پدا ما شمارا وش اتک کناں۔ مارا ببخشے، ما مصروفیاتانی وجہ ءَ یا کمو لیٹ اتکگاں۔ مرچی یک جنرل نالج سوالے ہستی، بیائے ادا بلیدہ اسٹاپ ءَ مردم ءَ جست کناں، اے سوال ءِ جواب ءَ آ چے وڑا دیاں۔ چالیں؟ نہ زانے تو، ہمیں گپاں بجن کہ دنیا جنگا تے۔ ملا چون ہے تو؟ من وش و بے برابر و خیریت سے۔ برابر ہے۔ ملا، ای تو بھائی ونتا نہ ونتا اسکول ءَ؟ منا یار چوشیں تعلیم نہیں، نہ من پڑھیوں۔ ناکو تو چون ہے ونتا اسکول ءَ؟ ونتا۔ تو سور کتا؟ ہاں۔ چچو چکاں؟ سے چار چکا۔ ہاں، تو انگت پورا جوان لگا ہے۔ تنگو جوان ہوں۔ واجہ، ای کوام جانور 6 ماہ واب، 6 ماہ آگے؟ کوام جانور 6 ماہ واب، 6 ماہ آگے؟ بس جانور ہی نا۔ جانور ہی۔ انسانی نہیں تو دے انسانی۔ انسان 6 ماہ چو آگا ہوئی؟ ما وہ نزانی۔ کم زور دے۔ من نزانی۔ مائی وڑس۔ تو میٹرک ونتا کم؟ ما وجہ جانوری نہ ونتا نام۔ ونتا دوران۔ ما اسلامیت ونتا، مارا اسلامی سوال بکن، ما ترا جواب دے، ما وڑ جانوری سوال نہ زانا۔ من چیزی کوان جانور جو 6 ماہ واب، 6 ماہ آگئے۔ تو نہ ما اسکول انو باز ونتا۔ ما اسکول زندگی جن نہ دیستا۔ شاید ما چیزی کوان جانوریں۔ تو کم زندہ دے زانے۔ ما ہونا زانی استاد جست کا، بلکہ مسترے زانتے، مارا جو مسترے۔ اچھا، اے جانور وجہ ہمیشی کہ میں یادی ہے کہ منی واجہ پتا منا من جست کتا، گڑا مارا ہمیں جوابی داتا کہ اے گرکیں۔ گرکیں دیو۔ اے آئی گوشتا کہ 6 ماہ گوات وارتیں، 6 ماہ شکار کنتیں۔ یعنی کہ منی کماشا ہمیں گپ گوشتا۔ وش ہے، برابر ہے، طبیعت وش ہے، تو گار ہے، گندگ نہ بوتگے دیری۔ ما ہمیں کجا بوتگے تو، ما تر دیری نیست۔ ما ہمیں تے گردگا۔ تو گردگا تو ای ناکو ما سوال مرچی تو جست کناں، سوال جواب تو چون دیے؟ ای کوام جانوری 6 ماہ وابی، 6 ماہ آگئے؟ ای ناکو ای کوام جانوری؟ ما ہو جے نزانی۔ تو کم بوت۔ کوام جانوری 6 ماہ وابی، 6 ماہ آگئے؟ کم ذہن دور دے۔ منی ذہن کار نہ کن۔ اے وجہ منا پتہ نہیں۔ ذہن دور دے۔ 6 ماہ واب، 6 ماہ آگے، کرگوش تو نہیں۔ توڑے گیسا بیار کو۔ 6 ماہ واب، 6 ماہ آگے۔ خدا بزان بی من نزانی۔ ہم ذہن دور دے۔ ہر ما چو زانتے نہ کہیں، آ بلکن بزانتے سنگت اشارہ دے گا۔ ترا جستاں۔ ما یار نزانی۔ اے بارے چی بلی ہے، تلی ہے، چی بارے زانگ نہ بی۔ ہمشی وتی جند۔ اے منی خیال ءَ تیر ماہ و زمستان وا۔ زمستان؟ ہاں۔ گرما رو چھٹی کا، 6 ماہ چھٹی کا۔ پدا سردی کے، سردی پدا گرمی رو چھٹی کا۔ جانور گپاں۔ ہلکی جانوری۔ اے زمستان و گرما جانور۔ ہاں؟ اے جانور چنکسی نی بی چونا۔ بلکہ ایک کس نی بوت کن، بلکہ ہچ کی نی بوت کن۔ من زانتی نہ کنی نے۔ من نزانی۔ چیز آئی نہ کو تو۔ نہ، اچھا نزانی۔ یک چیز۔ نہ، اچھا۔ وہ گورکی وجہ۔ من نزانی۔ وتی جانور واب بدارے۔ ہاں، کجام جانور 6 ماہ آگن، 6 ماہ وابیں؟ شن جانور ہستیں۔ اے وجہ میں زمبادانی ڈرائیور ہاں وجہ، 6 ماہ واباں، 6 ماہ آگاں۔ آ وجہ، اے آ وجہ سر زر پدر و ذلیل و خوار ہاں وجہ، اے دیگه چو 6 ماہ واباں، 6 ماہ آگاں، شن وابے آ۔ ہم انگت بسو چین۔ کہ ما وتی پوریں گپ جتا، جو سوچ کتا، سمجھ کتا، ہم کماشانا ہم جست کتا، آیا منا ہمیں سوال دے جواب داتا۔ ہم مدے نہ زور دے۔ گو من ابھی گو۔ تو گو کجام جانور نام بگم؟ نہیں تو من ترا جست۔ اے درو جانوراں۔ شپا وابی روچا آ گئی۔ نہ، اے 6 ماہ واب، 6 ماہ۔ 6 ماہ حساب کا شپے، 6 ماہ روچے، سال پورے۔ نہ، اے حقیقت جان۔ تو ما ترا حقیقت گوشگے نا۔ شپا واب 12 گھنٹے واب، 12 گھنٹے آگہ۔ چنچو بیتا، 6 ماہ آگا بی، 6 ماہ واب۔ نہ، اے حقیقت جانورے۔ حقیقت جانورے، 6 ماہ واب، 6 ماہ آگا، شپا بھی آگہ۔ تو ما ترا حقیقت گوشگے ہمیشی۔ منا ہر سوالا بکا۔ پسے گا، گھوڑے گا۔ بگر، بگر کا، ہزار ہمیں نام ہے۔ اے کوام جانور 6 ماہ واب، 6 ماہ آگہ؟ سس۔ ہاں؟ کوام جانور 6 ماہ واب، 6 ماہ آگہ؟ سس میں نہ۔ منی کاکا تو ہچ صحیح نہیں، منی سالے 2 سال بھی گیش انت انگا۔ 5 سالی بھی، 10 سالی بھی۔ سوال یہ تھا مجھے، کوام جانور 6 ماہ واب، 6 ماہ آگہ؟ ما وہ نزانی۔ کم زور دے۔ من نزانی۔ ہاں؟ مکس کے مکس۔ تو مرچی بارے مارے جاڑ کا پیسہ کے گانا سنائیں۔ ما وہ گانا نزانی۔ ما گانا نزانی، چون گانا بیان؟ کم ہو۔ ہچ نزانی۔ ما گانا نزانی۔ ہچ من نزانی۔ کم ہو بجنے، کم ہو، یک کم۔ من نزانی گانا۔ مرچی میں دلا چکا نہیں وش۔ چی زانے؟ ما ہمیں زہیروک مہیروک دگہ چیز نزانی۔ زہیروکی مچی وشی۔ ہو گنڈو بلے کول برا، ارے ماما باتوں بلے کمبان، کہ کول برے گڑا کمبان، او سبز تو گونو نو انین، ہم کولی گوں ہمیں رمبان۔ اے ملک امارات بلے شیشگن، او کولی گوں بلے کانچن، کہ جنتی وابان میں وڑے وان دا سرم۔ ورے من بلے کارن سادن۔ اللہ کل برارے بگوارا منی بارگے۔ کل سرا شنکو منی بارا بند۔ مر چا ملوریں شی دوست چا دستا شتا۔ بلے داتگاں پنت و نصیحت شی سوج گلے۔ کارا نئے شنکو منی دل بروک۔ مر چا ملوریں بلے دوست چا دستا شتا۔ بس ات۔ ماشاءاللہ۔ باز کتگ۔ ٹریکٹر ہے۔ وہاب بلوچ گانا ہے۔ او نا ہاس گواہی میتگاں، نا آپ بازارا رسی، نا ہاس گواہی میتگاں، نا آپ بازارا رسی۔ او دل بلوٹی مردمے، او دل بلوٹی مردمے، بس مرگ بیکارا رسی۔ دیمانگا۔ قاضی ترا چی کہ تو کوہ اگاراں سر جنے۔ قاضی ترا چی کہ تو کوہ اگاراں سر جنے، کہ در پہ در بی جنگلاں چیزے کہ بازارا رسی۔ منتوار۔ زبردست گلوکاری ازاں بنگ لوٹے۔ گلوکاری ما بنگ نہ لوٹی، بلے بس شوق ہستے۔ اے کہ اللہ۔ شی شدری منی زنگا مجاں، شدری منا موکل بدے، بے جوہریں مردے نیاں، پدکیں زباں پہ بے پلے۔ منی لینے ترگا ہبنداں من سبزے وعدہ ننداں۔ منی لینے ترگا ہبنداں من سبزے وعدہ ننداں۔ ہو برو قاصد بگو دوستا کہ منی کتہا چیے گوں منا زہرے زارڈ منی لینے ترگا ہبنداں من سبزے وعدہ ہننداں۔ ہڑے کشاں مرگی سلیمانی، ہی کناں دوستا ہو دوستڑے میں مانی ڈے الڑے منی لینے ترگا، ہا بنداں من سبزے وعدہ ہا ننداں۔ منتواراں۔ گلیں چاروکاں، شما انچو دی ما یک سوالے جست کو، آ کوام جانورے 6 ماہ وابیں، 6 ماہ آگہیں۔ ہر کسا اے سوالے جواب وڑی نہ وڑیا وتی حساب ادا، بعض اگو زمباد ڈیوریں، بعض اگو کرگوشکی، بعض اگو گرکی، بلے چو نہیں سوالے جواب۔ ہر کسی سوالے جواب زان، آ چیرا کمنٹسانی توکا اے سوالے جواب بلکی، آؤکی پروگراما ما اے سوالے جواب بھی گوشنگو اور آئیے ناما بھی گوشاں۔ من امجد مراد ءَ نوں اجازت بدیے، اللہ شمئے نگہبان بی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔